اے ریڈیو زرگوات ایں۔ سوریں سوریانی، ناچ نہ براں چوریانی۔ دوشی گوں سنگتے ءَ ہوٹل ءَ پہ نان ءَ شتاں۔ ٹک ٹاک رش ءَ، بلے مارا کنڈے رست پہ نندگ ءَ۔ گیشتر مردم ٹی وی ءِ نزیک ءَ نشتگ ءَ، لہتے اوشتاتگ ءَ ہم۔ ما سنگت ءَ جست کت، چے بیتہ مرچی زاناں؟ تہ آئی ءَ درائینت کہ مرچی پی ایس ایل ءِ کوئٹہ ءُ پشاور ءِ فائنل میچ اِنت، پمیشکا ادا مگس گرندیں۔ آں، بلے چو بگوش، گڑا باریں اے بری کوئٹہ ءِ ٹیم ءَ بلوچ مان؟ اناں بابا، بلوچ کجیں؟ آ کوئٹہ ءَ بل، پشاور ءِ ٹیم ءَ حسابی یک ءُ دو خان مان بی۔ آئی ءَ پسو دات۔ یہ ہو، ہاں؟ گڑا پکائی ءَ درآمد ءِ سیرا عبداللہ گنوکیں۔ ہوٹل ءَ کوکار ءُ جاک ءَ ایدگہ مردمانی ہمراہی ءَ بار والاہانی، ورگ گرادانی، چاہ اڈ کنوک ءِ، نان پچ ءِ، درستانی چم ٹی وی ءَ سک اتاں۔ باز مشکل ءَ پد مارا یک بار والے رست۔ اتکگ ءَ و مئے آرڈر ءِ زیرگ ءَ، بلے دل ءُ دنی ہمانگور اتاں۔ دراہیں مردم لیب ءَ گنوک کتگ اتاں۔ برے اے ٹیم ءِ مردماں شور ءُ سلوات کت، برے آ ٹیم ءِ گاں جاک ءُ کوکار۔ مارا و ترسگا کہ جنگ ءُ دعوائے مہ بی ءُ توک ءُ تلاں یکے مارا دیما مکن۔ نان زوت بیاہنت شریں، بلے گندگا ہوٹل والا کار ءِ موڈا نہ اتاں۔ منیجرا بگر داں ایران مشوک درست لیب ءِ سہرا اتاں۔ باز ودارا پد مئے ورگ اتکاں، بلے آ پیشیگیں وڑا نہ اتاں۔ ڈال مدامی پلیٹ ءِ جاہ ءَ یک مزنیں گولیں کاشیگے ءَ اتاں ءُ انچو سما دئیگا کرکٹ ءِ گراؤنڈ چہ آپا پریں۔ مرگ ءِ نارشت ءِ تہا گوشت ءِ جاگہ ءَ حسابی 11 آلو مان ءَ۔ نگن پورا بے دستگیں بیٹ اتاں۔ سالادانی پیماز ءُ چماٹا چو کرکٹ ءِ بال ءَ ءُ خیار ءُ مولی چو وکٹ ءَ مئے دیما ایر اتاں۔ من ءُ سنگت حیران ءُ پریشان یک ءُ دومی ءَ چارگا اتیں کہ چونیں جیڑہ یے ءَ مارا گپتہ۔ پدا وہدے بار والا گوں بوتل ءِ آپ ءَ آتک، مئے شوہاز ءَ اینگو آنگو سرگو سرگو بیت تاں مارا نہ دیستے، پرچا کہ ما وڑ ءِ سرا آؤٹ بیتگ اتیں۔